أعزائي التلاميذ والتلميذات، نتمنى تكونوا في أحسن الأحوال. إذا دائما معكم الأستاذ أحمد تازي ودرس جديد من دروس اللغة الفرنسية. إذا هذه المرة درس ديال مستوى السادس ابتدائي. كيف ما كتشوفوا غادي نخدموا بهذا المانيوال الجديد اللي هو ميز ابرونتيساج اون فرونسي طبعة ديال 2021. إذا في هذا الفيديو غادي نحاولوا نديروا تمارين ديال المراجعة والدعم. كيف ما كتعرفوا الأسبوع ديال التقويم التشخيصي قرب على الانتهاء، إذا غادي ندخلوا في أسابيع ديال الدعم والتثبيت. حنا غادي نحاولوا نديروا هذه الحصة ديال هذا لا فيديو هذا بالنسبة للدعم والمراجعة. إذا كيف ما تعودنا الطريقة ديال العمل، إذا نطلب منكم دائما تكملوا الفيديو حتى الأخير، واللي كيتفرج فينا ومازال ما تابوناش يدير واحد ابوني ويفعل الجرس هكذا باش يوصلوه دائما الجديد ديال الفيديوهات ديال الأستاذ أحمد تازي. ودائما كنتمنى لكم وليداتي التوفيق والنجاح في الدراسة ديالكم. اليوم وليداتي غادي نخدمو تمارين ديال الصفحة 6 والصفحة 7 من الكتاب المدرسي. ما غاديش نخدمو كلشي التمارين، ولكن غادي نحاولو نركزو على بعض التمارين اللي فيها دروس اللي غادي يهمونا هاد السنة ان شاء الله، وضروري خصنا نراجعوها ونكونو عارفينها. اذا تبعوا معايا عافاكم الله فيديو حتى الاخير. على بركة الله نبداو التمارين ديالنا. غادي نبداو بالتمرين ديال ليكسيك. لو بروميي اكزرسيس لا كونسيني دي ريكوبي اي كلاس لي مو بار اوردر الفابيتيك. اذا غادي نحاولوا نقلوا هاد الكلمات ونرتبوهم بار اوردر الفابيتيك. لي مو سون زو سان تو فيت بول اي كارتون. دونك حنا غادي نحاولوا نركزوا على الحروف الاولى ديال الكلمات. الى في حاله ما اذا لقينا مجموعه ديال الكلمات كتبدا بنفس الحروف كندوزوا للحرف الثاني ثم الحرف الثالث وهكذا حتى نقدروا نكلاسيو هاد لي مو. داكوغ، دونك غادي نبداو حنايا العمل ديالنا على اساس هاد الكلمات اللي عندنا. زو سان تو فيت بول اي كارتون. دونك غنوقف لا فيديو باش نفكر ونجاوب على السؤال الاول ونكملوا التصحيح ديالنا. وليداتي جماعه كيف ما كتشوفوا الكلمات اللي عندنا هي زو سان تو فيت بول اي كارتون. دونك لا بروميير لتر هي بي، بروميير بول، دوزيام كارتون، سان تو فيت اي زو. تري بيان، هذا بالنسبه للسؤال او التمرين الاول ديال الليكسيك. اذا بالنسبه للاكزرسيس 2 المطلوب منا هو نقلبوا على الكلمات اللي كتنتمي لا فامي ديال لو مو اكري. اذا كيف ما كتشوفوا انا حاولت نبسطها لكم، اكري اكريتور اكريفان اكريفان. هادو بعض الاقتراحات ديالي انا، يقدر تلقاو نتوما كلمات اخرى. اذا بنفس الطريقه عاوتاني عندنا ان دوزيام مو اللي هو لو فيرب غولي. غادي نشوفو لي مو اللي كينتميو للعائله ديالو. اقتراحات ديالي غولمون غولاج غول اي غولات. كيف ما قلت لكم هادو ماشي هما كلشي الكلمات، يقدروا تلقاو نتوما كلمات وحدين اخرين اللي كينتميو للعائله ديال هاد الكلمات. كيف ما كتلاحظوا من بغينا نخرجوا الكلمات اللي كينتميو لنفس العائله خدينا ثلاثه ولا اربعه ديال الحروف من كل كلمه. مثلا اكريغ خدينا الاو والسي والار بنفس الطريقه كاع الكلمات. اذا هذه المره بالنسبه لتمرين 3 دائما في الليكسيك كيف ما كتشوفوا عطاونا مجموعه ديال الكلمات اللي هما كلمات وحده لائحه وحده. كيف ما كتشوفوا هاد الكلمات وهاد الكلمات كلهم لائحه وحده. حنا المطلوب منا هو نقلبوا على المرادف ديالهم لو سينونيم. كيف ما كتشوفوا ايمي لو سينونيم ديالو شيغ، غرو لو سينونيم ديالو اوبيز يعني اوبيز لو بوا داكوغ، كونتون
كيف ما كتشوفوا معايا كونتون لو سينونيم ديالو اورو ولا غي، ريش لو سينونيم ديالو ايزي يعني عنده الفلوس، بوتي لو سينونيم ديالو مينيسكول كنقولو حتى في الحروف، فور لو سينونيم ديالو كوستو. تري بيان، دونك هذا هو كل كلمه عندها لو سينونيم ديالها اللي عطاوهولنا في اللائحه. وليداتي غادي ندوزو لا غرامير ديريكتومون. Donc, l'exercice le, que je vous demande, c'est la première question, c'est donner le type de chaque phrase. Et donc, tu as juste dit les phrases, parce que nous savons que chaque phrase est le nom de cette phrase. Et donc, pour nous rappeler, il y a 4 types de types de phrases, qui sont la phrase déclarative ou informative, la phrase exclamative, la phrase interrogative, et la phrase impérative. Voilà. Donc, la première phrase, où se trouve la pharmacie? Alors ça, regardez le point, la ponctuation, la phrase. Donc, c'est un point d'interrogation, c'est une question. Alors, dites-moi, quel est le type de cette phrase? Oui, très bien. Donc, elle a dit que c'est une phrase. Phrase interrogative. Interrogative. C'est une phrase interrogative. Pardon. Une phrase interrogative. Et Katsali, noble point. L'interrogation, c'est une question. Deuxième phrase. Le touriste admire les monuments. À votre avis, c'est quoi le type de cette phrase? Cette phrase se termine par un point, d'accord? Oui, qui peut me dire quel est le type de cette phrase? Très bien, mes enfants. Elle dit, c'est une phrase. Phrase, oui, déclarative. Déclarative. Ou on peut dire aussi informative. Alors, est-ce que tu as une déclaration ou là une information? Très bien. D'abord, ma عرفنا les types de phrases. D'abord, nous allons مباشره le deuxième exercice. Alors, deuxième exercice, قالوا لنا recopie et transforme en phrase négative. هنا غادي نخدمو لا نيغاسيون. الوغ في الكتاب المدرسي عطاونا جوج ديال لي فراز، انا غادي نحاول نخدم مع وليداتي لا بروميير فراز ونشرح لكم مزيان كيفاش غادي ديروا تجاوبوا وانتم غادي تحاولوا تكملوا لا دوزيام فراز. تري بيان. الوغ كومون جو ترانسفورم اون فراز افيرماتيف ا اون فير اون فراز نيغاتيف. الوغ لا نيغاسيون. Donc la règle c'est simple. Donc on a une phrase simple se compose d'un sujet. D'accord? Sujet plus verbe plus complément. هادشي كنعرفو، هادي سي لا ريغل، هادي تكوين ديال الجمله في الفرنسيه. بحال العربيه كيكون الفعل الفاعل مفعول به، الفرنسيه كنديرو سوجي فيرب كومبليمون. الوغ انا ملي كنبغي ندخل لي زوتي دو نيغاسيون، الوغ بعدا شنو هما هاد لي زوتي دو نيغاسيون اللي كنعرفوهم واللي خصنا نخدموهم؟ هما الاغلبيه كتكون نو با ne pas, d'accord, ou la ne jamais, ou la ne plus, il a, d'accord. Donc l'arabe est qu'est-ce qu'on ne ou pas. Alors là, qu'est-ce qu'on dit? Ben je n'ai pas l'outil de négation d'elle. Et donc ne pas, kenji ou ken le ne, qabel le verbe ou pas men bad le verbe. Il n'est qu'un sujet plus l'outil ne plus vers, plus pas, plus complément. Et là, j'ai un peu pour le cas de la phrase l'aide. Le libraire travaille le samedi. Le libraire travaille le samedi. Radingoulou, le libraire, pardon. Le libraire ne travaille pas le samedi. D'accord? Donc, Radingoud, n'msèh. هاد لا فراز ونعاود نكتبها اون فورم نيجاتيف. فوالا عاود كتبت دابا لا فراز لو ليبرير
travaille le samedi. Alors notre sujet huwa le libraire. Le verbe c'est le verbe travailler au présent et le samedi c'est le complément. Alors حنا غادي نجيو قبل لو فيرب ونديرو نو وبعد لو فيرب نجي نكتبها انا احسن غادي نكتب با ونقولو لو ليبرير نو ترافاي با لو سامدي ولا نقدر نقول بلو داكور لو ليبرير نو ترافاي بلو لو سامدي اذا هذه هي الطريقه وليداتي باش نديرو لا نيغاسيون نبغيكم بنفس الطريقه تطبقوها على لا دوزيام phrase. Vous cherchez le sujet, le verbe, min tlqaw le verbe, qbel le verbe diru ne, ou ba'd le verbe diru pa. Très bien, d'abord غادي ندوزو la conjugaison كيف ما كتشوفوا انا اختاريت باش نخدمو le deuxième exercice اللي كيقول لنا recopie et conjugue les verbes entre parenthèses au passé composé. Donc la première phrase Salim et Karim rougir, le verbe rougir de honte. Rougir yahmar. Deuxième phrase, tu, le verbe répondre à toutes les questions. Vous, le verbe parler, de quel sujet? Nous, le verbe descendre en ville tôt le matin. Le premier verbe, c'est un verbe de deuxième groupe. Deuxième, c'est un verbe troisième groupe. Parler, c'est un verbe du premier groupe. Et descendre, c'est un verbe du deuxième groupe. Alors, tariqa li ghadi nkhdmou biha, ghadi nhawlou nkhdmou kif ma katchoufou f ljedwel li ndna hna. Donc, ana rsemt ljedwel f tableau diali w dert hna les pronoms personnels dialna. Ana ghadi nhawl nsarf ma3koum les verbes f kaع les pronoms personnels bach tkoun wahed lmouraja3a dialna dial ldrous dial la conjugaison. شوفوا وليداتي انا عمرت دابا لو طابلو ديالي غادي نحاول نقراه معكم ونشرح لكم لي ديتاي اذا لو فيرب روجير سي ان فيرب دو دوزيام غروب لا تيرمينيزون ديال دوزيام غروب هي اي اس اي اس اي تي دي اي دو اس او ان اس اي دو اس او زد اي دو اس او ان تي اون دي جو روجي اي اس tu rougis اي اس il rougit IT, nous rougissons, I2S-O-N-S, vous rougissez, I2S-E-Z, il et elle avec S rougissent, I2S-E-N-T. Très bien. Ou had shihada qui intabq ala ga les verbes du deuxième groupe, kif ma kachufu daba. Douzo daba le verbe répondre qui est un verbe du troisième groupe. Donc la terminaison diel les verbes du troisième groupe, kulla wahda katikhtalf ala l'okhra. Donc on dit je réponds avec S, tu réponds S, il répond avec D, nous répondons au NS, vous répondez EZ, il et elle avec S répondent ENT. Et donc, كيف ما كتشوفوا انا حاولت ندير لكم la conjugaison ديال زوج ديال les verbes. D'abord, un petit moment de l'homme, tu commences la conjugaison des verbes. On a le verbe parler qui est un verbe du premier groupe et le verbe descendre qui est un verbe de répondre. Il y a les verbes qui sont le verbe DRE qui est un verbe de tariq. J'espère que vous avez compris la vidéo lidati et j'espère que vous avez trouvé dans votre étude. Et si vous n'êtes pas abonné à la chaîne de l'Oustad Ahmed Tazi, faites un abonné et faites le jaras. هكا باش يوصلكم دائما جديد الفيديوهات والدروس ديال الاستاذ احمد تازي ودائما كيف ما كنقول لكم نتمنى لكم النجاح في الدراسه ديالكم.